ولو ترى إذ يتوفى الذين كفروا الملائكة يضربون وجوههم وأدبارهم وذوقوا عذاب الحريق۔ و اگاں تو بگندئے ہما وہدا کہ فرشتگ کافرانی ارواہاں قبض کننت، جننت آیانی دیم و پشتاں و بچشت سوچگء عذابا۔ چہ اشیا زانگ بیت کہ ملائکہ کافرانی روحانی قبض کنگء وہدا آیاں جننت و عذاب دینت۔ ذلك بما قدمت أيديكم وأن الله ليس بظلام للعبيد۔ اے مز انت، بدلہ انت ہما عملانی کہ شمئے دستاں دیم داتگاں، و الما اللہ ظلم نہ کنت وتی بندگانی سرا۔ كدأب آل فرعون والذين من قبلهم كفروا بآيات الله فأخذهم الله بذنوبهم إن الله قوي شديد العقاب۔ ہنچو کہ فرعونیانی حال ات و چہ آیاں پیسریگینانی کہ منکر بتنت اللہ ء آیاتانی، نی اللہ ء گرفتار کتنت آیانی گناہانی سببا، بیشک اللہ زوراورے و سکیں عذاب دیوکے۔ دأب معنی عادت و رہبندیں و کاف تشبیہ ء واسطہ ایں۔ بزاں اللہ پاک ء اے مشرک جنگ بدر ء تہا ہما پیما سزا و عذاب داتاں کہ چہ اشاں پیسر اللہ ء فرعون ء و چہ فرعون ء پیسر ایدگہ کافراں داتگ ات۔ ذلك بأن الله لم يك مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم وأن الله سميع عليم۔ اے پمشا کہ بیشک اللہ ہچبر بدل نہ کنت ہما نعمتا کہ آئیا یک قومے سرا کتگ، تاں ہما وہدا کہ آ وت بدل مکننت وتی دلیگاں۔ بیشک اللہ جوانیں اشکنوک و زانوکے۔ بزاں داں ہما وہدا کہ کجام یک قومے اللہ نعمتانی ناشکریا نہ کنت و چہ اللہ حکما دیما تاب نہ دنت و وتی جوانیں اخلاقاں ویل نہ کنت، اللہ پاک ہوں پہ اشاں وتی نعمتانی دروازگا و کمکا بند نہ کن۔ دومی لفظانی تہا اشی مفہوم ہمش انت، ہما قوم کہ آئیا بدیں اخلاق و رہبند گچین کتگ و زرتگاں، اللہ آئیے اے حالا بدل نہ کن و آیانی کمک و نصرت نہ بی، تاں ہما وہدا کہ آ وت وتی اے رہبندا ویل یلہ مکننت و وتا بدل مکننت۔ كدأب آل فرعون والذين من قبلهم كذبوا بآيات ربهم فأهلكناهم بذنوبهم وأغرقنا آل فرعون وكل كانوا ظالمين۔ ہنچو کہ فرعونیانی حالا و چہ آیاں پیسرگینانی کہ دروگبندش کتنت وتی پرورتگار آیات، نی ما آ تباہ کتنت آیانی گناہانی سببا و بڈ داتنت فرعونی و دراہ ظالم اتنت۔